السلام عليڪم وڏيرا. وعليڪم السلام. ڇا حال اٿو وڏيرا خوش آهيو خير آ بهاريون امن خير لڳو پيا دعا آهي تنهنجي امن تون ٻڌاء پنهنجو حال احوال. خير خير مالڪ جا احسان. مالڪ جا احسان. خوش آهيو. صفا دعائون تان. حال احوال فصلن جو توارا فصل ڪيئن ٿيا آهن. سائين هاڻي خير جون ساريون ڊڊي تي چڙهيون آهن. ڪلهه ڀاڻ ڌاڻ ڄارايوسين. صحيح صحيح. سو اهو ڪلهه لڳا پيا هئاسي خفي سان ڀاڻ ڌاڻ ڏئي آسي ڀري وياسي هاڻي ڪجهه معنيٰ ماشاء الله شڪر آ الحمدلله نسريون آهن. الله الله سائين ڀلائي. ٻڌيون سي تان جون ساريون ٿوريون ڪسيون ٿيون آهن مان ڀلا وڏيري سان حال احوال به ڪري چئون ڪا چانهه به ڪا وڏيري ها يار ساريون به سان ڪجهه ڪسيون ٿيون آهن باقي ٻيا فصل ته ڀلا ٿيا آهن الله جي مهرباني آ. بس پيو جهان هلندو ڪسو ڪانڍو ڪنهن مهل ڪيئن ڪنهن مهل ڪيئن. صحيح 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 الله خير ڪندو ها. ٻيو ڪو حال احوال ٻيو سائين خير لڳو پيا دعا آهي توهان جي وڏيرا. چانهه تان جي ڀلا صلاح نٿا ڪيو ڀلا ڇو؟ چانهه؟ ها. کوڙ چانهيون چانهه ڇا ٿيندي آ چانهيون کوڙ. ادا هيڏانهن چانهه ته کڻي آ. حاضر آيو آيو استاد. پوء ٿوري ڦڪي چئجوس ڀاء. ها ڦڪي کيون اچجان ٿوري ٿوري کنڊ به پوء پاڻ ملائيندو. صحيح آ ها کنڊ ملائينداسين. ٻيو وڏيرا خير آ؟ خير خير دعائون. اچي ڀائو سائين سائين ڇا حال آ؟ خوش آهيو خير آ ڀائو ٻاهريون خير آ. سائين توهان سان بيٺل آهي توهان وٽ. ها هي اسان جو ڪمدار آ. صحيح. ها خوش آهيو. خير لڳو پيو دعا آهي. پيو پيو چانهه ها ها چانهه ته پيئنداسين ني آياسين اسان چانهه لاء. ها بس دا اوطاقڙي آهي پئي سنگت اچي ٿي وڃي ٿي چانهيون ٿا پين ڪي مانيون ٿا کائن شڪر آ مالڪ جو. شڪر آ الحمدلله چانهه ته توهان جي ڏاڍي ڏاڍي سٺي آ. چانهه اسان کير فرسٽ ڪلاس سچا کير سچا مکڻ هتي. ائين ئي ته آهي نه وڏيرن وٽ کير جي کوٽي نه هوندي آهي هر شيء الله ڏني هوندي پنهنجو هر شيء گنج اٿن. اصلي کير مالڪ جو مکڻ مهرباني پنهنجا هر شيء مالڪ اناج جو پنهنجو مهرباني. معنيٰ جيڪو آهي هن کي تڪليف ڪنهن شيء جي نه آهي. بلڪل. اسان پارا غريب ته پوء ويچارا ڳيد جو وٺي پيئندا پوء ڪن مهل سٽي ڪن مهل گهاٽي. چانهه پيو ٺري نه وڃي. ها. چانهه سائين ڏاڍي سٺي پيتي سي ٻيو حال احوال. چانهه سٺي آ ٻيو خير آ. صفا بس ويٺا آهيون گرميون لڳيون پيون آهن ٻاهر وڻڪاري آهي. ها نه صحيح آ ڀلي ڳالهه آ گرمي. ڇا ٿيو؟ ڇا ٿيو ڪمدار؟ خير لڳو پيا ڀاء ڪجهه نه آهي الائي ڇا ڇا آهي. باقي ائين ڇو ٿو ڪرين لعنتي؟ ائين سائين ٿورو بس مڙئي الائي ڇا هيو چانهه ۾ الائي ڇا هيو ڪجهه تان چانهه ۾ هيو ته چڪر اهو. چانهه ۾ ته ڪجهه ڪونهي. سائين الائي ڇا ٿو ٿئي بابا. ها؟ الائي ڇا ٿو ٿئي وڏيرا. الائي ڇا هيو تان. لعنتي ٻرندي ڇا؟ الائي ڇا هيو بابا چانهه ۾. مرندو يا ڳچيء ۾ پوندو. الائي ڇا هيو. او با وڏيرا ڇا وڌو هي چانهه ۾. پليٽ. او اباڙي. او وڏيرا هي ڪهڙي چانهه پياري بابا. ڇا ٿيو لعنتيء کي پوندو يا ڳچيء ۾ ڪڏهن چانهه پياري. او ڀائي او وڏيرا ڇا آهي تو چانهه ۾ با. لعنتي مان ته ڪجهه نه وڌو. الائي ڇا وڏيرا. اٿي ويٺو آ. وڏيرو الائي ڪاڏي ويو؟ ڇا ٿيو وري ڇو پيو ڦٿڪين؟ سائين دراصل ۾ اسان جي عادت آ چانهه پيئندا آهيون ته پوء اندر پيٽ ۾ چانهه ويندي آ ته پوء ان کي معنيٰ ٿورو ليٽندا آهيون اندر کنڊ پتي گڏائيندا آهيون. يا تون کنڊ پتي پيو گڏائين؟ ها اها اسان کنڊ پتي پيا گڏايون. منهنجو ساهه ڪڍيو وئي. ساهه ڪڍيو وئي. مان کي ڪهڙي خبر. ساهه ڪڍيو وئي. کنڊ پتي پيو گڏائين کنڊ پتي پيو گڏائين. ڀيڻ ڪٿئين منهنجو ساهه ڪڍيو وئي تون کنڊ پتي گڏائي اسان جو سر پيو وڃي. نئين ٿو ڪر منهنجي اوطاق تي. هاڻي ڪهڙي بابا تان جي اوطاق ۾. تان جي اوطاق ۾ اسان اينداسين ئي نه بابا تان جي چانهه.